ڀورل، مون کي تو مان اها اميد نه هئي ته تون به پنهنجي ماء جيان مون کي ڏک ڏيندين. اي سرهي، تون ڪڄاڙو ٿي چوين؟ مون توکي ڪڄاڙو ڪيو آهي؟ ڀورل، تو به منهنجو اندر وڍيو آهي. تو به منهنجي جيء کي جهوريو آهي. گهٽ ۾ گهٽ ائين ته نه ڪرين ها. اي سرهي، مون کي سڻاء، مون کان ڪهڙي خطا ٿي آهي؟ ڀورل، تو منهنجي ماسي نوريء سان وڃي جهيڙو ڪيو آهي. ماسي نوري تنهنجي ڪيڏي عزت ڪندي آهي. مون ڪو به جهيڙو ڪينهن ڪيو. مون ته بس ماسيء کي سچ سڻايو آهي. تون پنهنجي ماء جي بيواجبيء کي سچ ٿو چئين ڀورل. امان جي بيواجبي ڪينهي. هاڻي ته بيواجبي تون ڪري رهي آهين امان سان. تون صرف هڪ ڳالهه تي لڳندو آهين ڀورل. ڪڏهن اسان جي ڳالهه تي به غور ڪري ڏسندو ڪر ته ڏوهه ڪنهن جو آهي. اي سورهيه! مون کان تون پرائڻ جي ڪوشش نه ڪر ۽ مون کي سڄي خبر آهي ته ڪير سچو آهي ڪير ڪوڙو آهي. واهه ڙي ڀورل واهه! مون ته تنهنجي لاء دل ۾ الائي ڪهڙيون ڪهڙيون آسون اميدون سانڍيون هيون ۽ تنهنجي ان بي رخي منهنجون سڀ اميدون ختم ڪري ڇڏيون. اي سورهيه! مون کي تون هاريان ڀريان چيڙائڻ واريون ڳالهيون نه ڪر. ڀورل، توکي ڪاوڙ ڇو ٿي لڳي؟ مون ته پنهنجي اڌورين اميدن ۽ ارمانن جي ڳالهه ڪئي آهي، جيڪا سچي آهي. تون ٻين کي سچ چوندو آهين ته سچ ٻڌائڻ جي همت به رک. اي چڱو چڱو پنهنجو هاڻي ڪم ڪر، منهنجو متو مڪا، هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.